رابطه سوم یعنی درس سوم در راه بروید. دوست عزیز درس‌ها بوده مشکل شده میره، خدا کنه شما بتونید نو صحیح از استفاده کنید درس‌ها و مخش تمرین روز بروز باید زیادتر باشه که بتونه شما خوبتر و بهترتر دسترسی به نوع زندگی پیدا کنید. آروی پلیته ساساره گا ساساره گا ری ری گا ما ری ری گا ما چستار کار کنیم. ساساره گا ساساره گا اول آستا کار میکنم مثلو باشیم بتانیم آستا این سرعت باشیم. ساساره گا ری ری گا ما ری ری گا ما گا گا ما پا گا گا ما پا ماما pada papa dani dadani sa sasani da nini da pa dada pa ma papa maga mama gare gagare sa Arabi. Berian ini syarul pasni.